أهلا وسهلا ومرحبا بكم اليوم معايا في كوجينتي في دبارة جديدة وفكرة جديدة. اليوم هذا جبت لكم جاتو شوكولاتي، جاتو بالكاكاو. رسيت بنينة وخفيفة وطريقتها سهلة، ما تطلبش برشا حاجات، ما تطلبش برشا معناها معون وميكسر وحكايات. هذه رسيت تنجم تعملها في آخر لحظة. كعيبتين عظم، فرينة وكاكاو وزبدة وزيت، ما فيهاش لا ميكسر ولا ركاضة ولا تكسير راس، سهلة ماهلة. Bonjour et bienvenue dans ma cuisine avec moi dans ma chaîne. Pour aujourd'hui, je vous présente un gâteau chocolaté qui est très très simple et très rapide à faire, qui ne demande pas beaucoup de matériel ni beaucoup d'ingrédients. Vous pouvez le faire à la dernière minute. Je suis en train de couper le gâteau pour vous montrer une petite tranche à l'intérieur. Il est très fin, très spongieux, moelleux, je voulais dire. Il se garde 4 à 5 jours dans une boîte en plastique si vous pouvez y résister, bien sûr, ou vos enfants ils vont le laisser, ou vous-même. دونك هنا هذه انا قصيت لكم طرف باش تشوفوا كيفاش من الداخل. هو راه خفيف وطري على الاخر، ينجم يصبر يبقى معاك 4-5 ايام. هذا كان نجم تصبر عليه على خاطر خفيف وبنين يتاكل في اي وقت. مزين بشويه صوص شوكولا، تخدمها زاد كيف المقادير موجوده في الاخر، في اخر رسيت مكتوب المقادير الجاتو والمقادير نتاع الصوص. هاك نوري لكم انا كيفاش الجاتو خفيف كيما تشوفوه لهنا طري ديجا، هو هكا يتفتفت بنين بكاس حليب، كاس تي، قهوه. حاسيلو ان شاء الله تجربوا الريسيت وتعجبكم. كانكم جدد اول مره تزوروا القناه ما تنساوش يعيشكم باش تشتركوا معايا في القناه وباش تشجعوني وتدعموني. انا راني نفرح كيف تدعموني وكيف تخلوا رايكم. J'aimerais bien que vous vous inscriviez si vous êtes les premiers venus sur ma chaîne. Laissez-moi votre avis, inscrivez-vous, cliquez like et n'oubliez pas la petite clochette en dessous. Et là tout de suite on passe à la préparation du gâteau. On commence par la sauce qui sera la base du gâteau. Cette sauce se compose d'huile, d'eau, de beurre, de cacao et de café. La mesure est une tasse de 240 ml, une tasse standard qui se trouve partout. Il y a la tasse qui est une tasse, il y a la petite tasse qui mesure une demi-tasse. C'est une série où il y a 4 tasses standards, comme vous le voyez ici. Donc j'ai commencé par mettre l'huile, je vais rajouter le beurre, l'eau, le chocolat, le cacao et le café. لهنا انا بديت بالصوص اللي هي منها معناها طريقه صنع الكيكه الجاتو، اللي هنا فيها المقدار اللي انا نقيس به اللي هو المعيار المعيار اللي نقيس به هو الكاس ستاندار، كاس اللي موجود تو في الاسواق وفي العالم كامل اللي يقيس به. الكاس نتاع يسع السعه نتاع 240 مليلتر. فما الكاس وفما اللي اشتر كاس معناها الكوب، اسمه هو كوب، بالعكس اسمه كوب، نصف كوب وكوب. لهنا عندي حطيت كوب من الماء، نصف كوب من الزيت، 4 ملاعق من الزبدة. هذايا الكاكاو النسكافيه حطيتها. هي نورمالمون في الوصفة الأصلية فيها البن العربي، هو البن التركي. البن العربي في تونس عندنا احنا البن قهوة عربي. عوضتها بالنسكافيه على خاطر انا نحب القوة القوي، معناها الجاتو قوي بالقهوة. هذا الكاكاو اللي نحطه كل شيء مع بعضه. Donc je disais j'ai mis le cacao, le café. La base c'est le café turc, café arabe turc. Je voulais faire un gâteau assez fort de café. J'ai mis du Nescafé. Et là j'ai ajouté la coupe d'eau, une coupe d'eau. هذا في الاخر صبيت الماء وباش نخلي كل شيء يغلي. كما تشوفوا هذا هو الكوب، السعه نتاعها 240 مليلتر. هذا الكوب. فما اللي هو السعه نتاعها نصف كوب، معناها متدرجين هم الاكواب هذوما. نخلط حتى لدرجه الغليان، بعد نخليه جوست يبرد شويه، يعني تنقص الحراره نتاعها، ونخلطه في المقادير للكيكه. Donc ici je commence à mélanger juste pour faire fondre le beurre.
qui est juste au petit bouillon. J'éteins le feu et je laisse juste tiédir un peu pour passer à la recette, à la composition de la recette et au mélange. Entre-temps, je vous donne comment on fait la sauce, la sauce qui sera la sauce chocolat qui te mettra au-dessus du gâteau parce que je ne l'ai pas filmée. Elle est très simple à faire. Vous aurez les ingrédients à la fin de la recette. Il suffit de mélanger les ingrédients, de les faire bouillir un peu et verser sur le gâteau. انا لهنا كنت نقول اللي الصوص ما صورتهاش صوص الشوكولاته اللي هي تتصب فوق التورته فوق الجاتو ما صورتهاش لكن هي الطريقه سهله جدا. نخلطوا المقادير اللي هما مكتوبين في اخر الطريقه في اخر الريسيت اللي هما سهلين ما فيهم. الصوص هذه تتكون من ملعقه من الزبده، 2 ملاعق من السكر، 2 ملاعق من الشوكولاتة المبروشة و2 ملاعق من الحليب. نخلو الكل يغلي على الغاز ونصبوها فوق الكيكة فوق الجاتو بعد ما يطيب ويبرد. La sauce est simple à faire, il suffit de mélanger comme je disais les gâteaux. Donc ici je suis passée à la composition de la recette, préparation plutôt. Avec cette coupe, j'ai 2 coupes comme vous voyez là de farine, 1 tasse et demie de sucre, 2 cuillères à café de levure chimique, un peu de sel et je mélange le tout. لهنا كنت نخلط في المقادير اللي هما 2 كوب من الدقيق، كوب ونصف من السكر، 2 ملاعق من الخميرة الكيميائية. أنا توا نسيت ما حطيتهاش باش نحطها من بعد. هذه قبصة من الملح ونخلط وباش نصب توا هذاك المقادير اللي أنا غليتهم على الغاز. Donc ici je vais rajouter la sauce chocolat que j'ai préparée, celle qui se met que j'ai fait un petit peu bouillir sur le feu. Ça c'est la sauce que j'ai préparée. Je vais rajouter 2 œufs, un yaourt nature ou vanillé qui sera la consistance d'une demi-tasse. Voilà, une demi-tasse de yaourt, c'est un yaourt. لهنا باش نضيف نصف كوب من الياغورت الطبيعي أو الفانيليا النكهة اللي تحبوا عليها. هذايا نصف كوب أو كعبة ياغورت، هذوما كعبتين بيض، حبتين من البيض. وباش نخلطوا المقادير بطريقة بسيطة جدا. هذايا فانيليا زدتها توا باش نخلطها في المقادير. de la vanille, quelques gouttes de vanille. Il suffit juste de mélanger jusqu'à avoir une texture assez fluide. لهنا نخلط المقادير بطريقة بسيطة جدا ثم نصبوا المقدار الكل في قالب الكيك اللي كنا دهناه بالزبدة أو الزيت ورشيناه بشوية فرينة. هذايا تشوفوا كيفاش المقدمة كيفاش الطريقة. هذايا الخميرة اللي أنا نسيت ما حطيتهاش من الأول، هاني حطيتها طو في الآخر. Donc là j'ai mis la levure que j'avais oublié de mettre au début. Je l'ai pas mis dans la farine. Normalement la levure chimique elle ne se met pas dans les liquides, elle se met dans la farine. Là j'avais oublié, je l'ai rajouté à la fin. هنا نورمالمون في العاده ما نحطوش الخميره، ما نحطوهاش في الحاجات في المواد المبلوله كيما هكا معناها في الليكيد، نحطها مع المواد الجافه. توا باش نصبوا، انا سخنت الفور نتاعي درجه 180. توا الفور يسخن معليه كان نصب الخليط نتاعي ونحطها في الفور. J'ai chauffé mon four à 180 degrés. Et chaque four, il a chaque personne connaît son four, comment la position dont on dépasse pas les 180 degrés. Vous voyez la consistance, c'est assez liquide un peu. Et on met à cuire 30 à 35 minutes en testant avec un petit bâton, avec un couteau. Quand le couteau ou le cure-dent il ressort sec, c'est que le gâteau il est cuit. لهنا باش ناخذوا معناها طريقة المقياس تاع التورته خبزة الجاتو طابت نقيسو بعود بهذاك عود الأسنان أو سكين وقت اللي يخرج شايح راهو طاب. الخبزة هذه الجاتو تاخذ وقت نتاع 35 دقيقة. كل فور وكيفاه، يعني كل واحدة تعرف الفور نتاعها
كيفاش يخدم. ثم اللي الكتريك، فما اللي بالضوء، فما اللي وهذه خبزتنا طابت كيما تشوفوا لهنا هايك مزيانه محلاها. يبقى لنا غير نحطها توا على المشبك نتاعنا تبرد شويه. بعد ما تبرد نصبوا عليها الصوص شوكولا اللي انا ذكرتها، راني ما حضرتهاش لهنا باش نختصر عليكم الفيديو. بسيطه، ما علينا نلموا المقادير نحطوهم وبعد نصبوهم على الكيكه بعد ما تبرد، ونزينوا بشويه فاكهه شويه لوز ولا نخليوها ساده كيما انا عملتها. دونك لو gâteau il est prêt. Je n'ai qu'à le laisser refroidir sur une grille. Après cela, quand il sera bien froid, je vais verser ma sauce au chocolat que je vous ai citée. Je ne l'ai pas préparé pour ne pas perdre du temps, c'est juste simple à faire. Après, décorer avec des fruits concassés et des amandes ou je ne sais pas, ce que à chacun son goût. Je vous dis merci d'avoir suivi Saveurs de Cuisine. À très bientôt et bye bye. إلى اللقاء. بارك الله فيكم اللي تبعتوني في القناة، وإلى اللقاء على القريب العاجل إن شاء الله. نعطيكم وصفات أخرى. مع السلامة وشكرا.